كبرى بعل عرفتي نبي دانيال بسم آب وولد ومنفس قدوس أهدو أملاك أمين سلام كريستوس يوزحلكم سرال الإكتابير بيت سماي نوتيب لومي مكاويت عسراي كلتي بزعلة زي كافتم أروعة عبيت نبيات حدث خنا نبي دانيال أعرف نبي دانيال نيوناكير ودي قوالو إيو يوناكير دما ودي نقص إيا أكيم إيو نبي مالت حالفوس تصورة مستر مسايات جنان مساي زخون زفلسه مالت إيو هافته تنبيت ناي إكزابير ناي بحري كنزو كخون انتلو نسو نزفتهم دما بساقاي هوم زيوم كاو قويتا هافته تنبيت استوهابهم أبوتاتن أديتاتن قدسان نبيات بمبال يفلطو زبان نبيات تبايلو زفلط أبولي كيدان انتخونا كسكام مساعات صوقو إكزابير نزفق أدلم أيكل أمن إيو أما أخل حواريات بعال قدس أغابوس زأمسلو نبيات نورو قبر حواريات معرف عسرت حدف أتي إسران شوعتن قدسان نبيات كاب إكزابير إنات الأخو سب مسفت آريو نخعرق يمخرون يقصصون كافتي صبق هايمانتمن نصهن أمن استلعالن إكزابير بستفالالية آرأيان أمثالن رئيمو يوم اسمه بأنصه منفس رأيوه نبيات لإكزابير وتنصروا قصة بقص كم زبالة أبا هرياقوس قداسي مريم ناي بصحات نبيات فصامهم مكرام قبال إيو حق سلستزارو قليهم بإسات قليهم بسيفي قليهم ون بمغاز تفتينهم إيوم كالوت ناو أنابست سندو كلو أتمسترفو خعا بإمني تقاطقيتهم إيوم سلازي خعا مكرام نبيت كريستيان مسرت تبهالة قويتا خعا نديك مزامرتو كالوت دخمو نسكاتكم بدخامم آتوخم إلو ناي نبيات مكرا تزارب يوحنس إنجيل معرف 4 فقد 36 نبيات نقويتانا يسوس كريستوسن نأديو دنجيلن نماريام نمرأي بوزح صعارو دلين بوزحات نبياتن صادقانن نسخم اتريو كريو دليو كم زبالة قويتا أو انجيلو ماتيوس إنجيل معرف 13 فقد 16 قدماي بيطرس معرف 1 فقد 10 لمكن أو سمايات تصقى بزيحلهم كوري تواهيبوهم حسيت يقورو اللو قدسان نبيات بغاندي 15 أبو نبيات 4 عبيت نبيات 10 دقيقة نبياتن كالئوت نبياتان توهيلم 4 يخفلو كالئن 15 أبو نبيات مالت أبونا قدس أدام سيت هينواس قاينان مالليل ياريد هينوك ماتسولا لاميه نوح أبراهام إسحاق يعقوب موسين ساموئيلن يوم 4 عبيت نبيات نولم دما قدس إسياس الأولى قال قدس إرمياس قدس حزقيل قدس نبي دانيال يوم 10 دقيقة نبيات نولم دما قدس هوسع كالاي قدس آموس سالساي قدس مكياس راوعي قدس يوناس حامشاي ناهوم شادشاي نبي أبديو شاوعي سوفونياس شامناي هوغي تاشعي يوئيل عسراي إنباوكم 11 قدس زكارياس 12 قدس نبي ملكياس يوم كالأن نبيات نولم دما بعال نبي إياسو نبي سامسون نبي يفتحي نبي جيدون نبي داويد نبي سولومون نبي إلياسن نبي إلساءن كالوتن يوم نبيات بخاتم أون يكفافلو يوم ناي يهودا يرسالم ناي سماريا إسرائيل ناي بابلون أو جيزي مركو تبهيلم يصوعيهم بزمن أكفافل دما كاب عدان كسكاب يسيف ناي زبنا أبو نبيات يبهالو كاب لك نبيات موسى كسكاب نبي ساموئيل ناي زبنا مسافنت نبيات يبهالو كاب قدس داويد كسكاب زربابيل زلو ناي زبنا نقسات نبيات يبهالو كاب ناي زربابيل موت كسكاب مطمق يوحنس زلو دما ناي زبنا كانت نبيات يبهالو سلا قدسان نبيات بوحدو ازي كابنا ناب ناي علوتو بعان نملس ناي إكزابير
ነብይ ቅዱስ ዳንኤል ቅድመ ልደተ ክርስቶስ 600 ዓመታት አካባቢ ካብ ዘርኢ ናይ ይሁዳ ነገስታት ተወልደ። ገና በህፃንነቱ ናቡከደነፆር ንኢየሩሳሌም አቃጺሉ ነቶም ህዝቢ ማሪኹ ናብ ባቢሎን ከውርዶም ከሎ ምስኦም ወረደ። ካብ ህፃንነቱ ጀሚሩ ብፍቅሪ ኣምላኽ ዝተኣሰረ እዩ። ምስ ሰለስተ ብጾቱ አናንያ፣ አዛርያን፣ ሚሳኤልን ጾሙን ጸሎትን የዘውትር ነበረ። ኣብ ዘመኑ ከዓ ከምኡ ዝበለ መተርጉመ ህልም ስለ ዘይነበረ ንወገናቱ ሞገሶም ነበረ። ንሓያል ንጉስ ነቡከደነፆር ድማ ወሲካ ናይ ባቢሎንን ናይ ፋርስን ነገስታት የኽብርዎን ይፈትውዎን ነበሩ። ቅዱስ ዳንኤል ብጥበብን ብሃይማኖትን ንናይ ኣህዛብ ኣማልኽቲ ሰዓሮም። ኣህዛብ ብተንኮል ናብ ውሽጢ ናይ ኣናብስቲ ጉድጓድ እንተኣተውዎኳ እግዚኣብሔር ግን ናይ ኣናብስቲ ኣፍ ዓፀወሉ። ንእምባቆም ኣምፂኡ ድማ መገቦ። ቅዱስ ዳንኤል ናይ ብሉይ ኪዳን ኣብ ቆላሚሲስ ይበሃል። ስለ ናይ ጎይታና ናይ ምድሓን ስራሕን ስለ ዳግም ምጽኣቱን ብግልፂ ተዛሪቡ እዩ። ሓረገ ትንቢቱ ድማ 12 ምዕራፍ እዩ። ዓብይ ነብይን ጻድቕን ቅዱስ ዳንኤል እስራኤል ናብ ሃገሮም ክምለሱ ከለዉ ምስኦም ኣይተመለሰን። ንልዕሊ 70 ዓመታት ብጸጋ ትንቢት ነቢሩ ኣብኡ ኣብ ውሽጢ ባቢሎን ዓረፈ። በረከቱ ምስ ኩላትና ህዝቢ ክርስቲያን ይኹን። መንፈሳዊ ግጥሚ ነብይ ዳንኤል ካብ ይሁዳ ምድሪ ብመርኮ ወፂኡ ኣብ ኣጸደ ባቢሎን ንስግኡ ገዚኡ ነብይ ዳንኤል ንጎይትኡ ሓርዩ ንምግቢ ንጉስስ ብጾም ኣቕሊሉ ገጹ ከም ፈለግ ብጸጋ ተሰሊሉ ብኣሕምልቲ ጥራይ ጻምእን ጥምየትን ስዒሩ ንኹሉ ሚስጥር መስተሰወረ ንኹሎም ጠቢባን ሕልሚ ተርጎመ ንነገስታት ወዓለማውያን ንጣዖት ኣይሰገደን ብፍርዲ ሓቀኛ ብኣምላኽ ተመርሐ ንዝለዓለ ጽድቂ ኣብ ልቡ ሓዊኡ ዘይነቅዝ መዝገብ ሓቂ ነበልባል ሓዊ ኮነሉ ተፈተነ ከም ወርቂ ጸላእቱ ተንስኡ ብተንኮል ሓቢሮም ጸልእቱ ከኽልኩሉ ሕጊ ኣውፂኦም ናብ ጉድጓድ ኣናብስ ደርብዮም ሰደድዎ ጥሙያት ኣራዊት ክበልዑ ተጸበይዎ መልኣኽ ሰማይ ግና መጺኡ ዓቀቦ ንኣፍ ኣናብስ ብሰላም ዓፀዎ ንጉስ ምስ ወጋሕታ ድምፁ ኣስሚዑ ዳንኤል ኣምላክ ካዶ ካብ ሞት ኣውፂኡ ዳንኤል መለሰ ጎይታይ ኣይሓደገንን ንጹህ ኮይነ ስለዝተረኸብኩ ኣድሐነኒ እምነቱ ተካሃደ ንዓለም መሃረ ስም እግዚአብሔር ኣብ ኩሉ ከበረ እምነቱ ተካሃደ ንዓለም መሃረ ስም እግዚአብሔር ኣብ ኩሉ ከበረ ኦ ጻዲቕ ነብይ ናይ ራእይ መምህር ዝኽሪ ዕረፍትኻ ሎሚ እንትንዝክር ኣብታ ትንቢትካ ዝተነገረላ ሃገር ብጸሎት ከዓቅበና ብሰላም ክንነብር ናይ ኣናብስ ፈተና ካባና ይርሓቕ ሕልናና ይብራ ብርሃንካ ይወላዕ ኦ ጻዲቕ ነብይ ናይ ራእይ መምህር ዝኽሪ ዕረፍትኻ ሎሚ እንትንዝክር ኣብታ ትንቢትካ ዝተነገረላ ሃገር ብጸሎት ከዓቅበና ብሰላም ክንነብር ናይ ኣናብስ ፈተና ካባና ይርሓቕ ሕልናና ይብራ ብርሃንካ ይወላዕ ኣሜን። ናይ ነብይ ዳንኤል በረከት ረድኤት ጸጋ ምስ ኩላትና ህዝበ ክርስቲያን ይኹን። ነብይ ዳንኤል ላብ ኣፍ ኣናብስ ብኣህዛብ ተደርዩ ነገር ግና ኣምላኽ ሓልይዎ እቲ ኣፍ ኣናብስ ክወልዕዎ እናተቐዳደሙ ዝነበሩ ግን ድማ እግዚአብሔር ኣምላኽ ነቲ ኣፎም ዓፀወሞ ንስውን ካብ ዝኹሉ ፈተና ጎይታይ ኣይሓደገንን ኢሉ ኣድሕኖ ማለት እዩ። እግዚአብሔር ኣምላኽ ኣይሕደገና መከረና የድሕነና። ወስብሐት ለእግዚአብሔር።